دی نسبت دے نال ہئی۔ محمد کی وساطت سے محبت تیری میری ہے۔ سبحان اللہ۔ محمد کی وساطت سے محبت تیری میری ہے۔ سبحان۔ محبت اصل ہے ان کی، نہ تیری ہے نہ میری ہے۔ سبحان اللہ۔ ہزاروں قومیں وجود میں آئیں دہر میں، خشک و تر کے رشتے سے، ہم نے بنیادِ دوستی رکھی یادِ خیر البشر کے رشتے سے۔ سبحان اللہ۔ اگر کوئی بندہ چاہندا ہے کہ میں لوکاں اچ پیارا بݨ ونڄاں، تاں اوکوں چاہیدا ہے کہ حضور دے حسن کوں بیان کرے۔ سبحان اللہ۔ حضور دے حسن دے تذکرے کرے، او لوکاں دا پیارا بݨ ویسی۔ اللہ اکبر۔ اتنا حسین مکھڑا، اتنا سوہݨا چہرہ۔ آؤ سیدہ عائشہ صدیقہ کول پچھ گھندے ہیں۔ سبحان اللہ۔ بی بی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، آپ کپڑا سیندیاں ٻیٹھیاں ہن، رات دا وقت ہئی پیا، آہدن کہ میݙے ہتھ کول سوئی ڈھے پئی ہے، او ݙیوا ہی بجھ ڳیا ہے۔ سبحان اللہ۔ اندھارا گھپ تھی ڳیا ہے، اندھیری رات تھئی پئی، اݙوں ݙیوا بجھ ڳیا ہے اور سوئی ڈھے ڳئی ہے۔ میں بڑی پریشان تھی کے ٻیٹھی ہاں۔ فتبینت الابرۃ بشعاع نور وجہی، تھوڑی دیر گزری ہے، حضور تشریف گھن آئن اور حضور دے روشن مکھڑے دی روشنی دے نال میں گمی ہوئی سوئی کوں تلاش کر ڳئی۔ سبحان اللہ۔ سوزنِ گمشدہ ملتی ہے تبسم سے تیرے، کہ حضور دے مسکراوݨ دے نال اتنی روشنی تھئی کہ کمرہ وی روشن تھی ڳیا۔ یار اگر سوئی ڈھے پووے تے عام بی بی ڳول ہی نہیں سڳدی، بھاویں بلب ہی ٻلدا کھڑا ہووے، او چھوٹی جیݙی ہوندی ہے، لیکن حضور دے مکھڑے دی اتنی تاں روشنی ہئی کہ او ڳلی ہوئی سوئی وی لبھ ڳئی۔ اماں حلیمہ سعدیہ، قاضی ثناء اللہ پانی پتی رحمۃ اللہ علیہ نے تفسیر مظہری دے اندر لکھا ہے، آپ فرمیندن کہ اماں حلیمہ سعدیہ کوں باقاعدہ عورتاں نے آ کے طعنہ ݙتا کہ حلیمہ توں اتنی امیر تھی ڳئی ہیں، تیݙے گھر ساری ساری رات ݙیوا ٻلدا رہندا ہے۔ امیر لوگ جتنے وی امیر ہن پئے، او اپݨے ݙیوے بجھا کے سمدن۔ توں اتنی فضول خرچ تھی ڳئی ہیں یا امیر تھی ڳئی ہیں، تیݙے کول پیسہ مکدا نہیں کہ ساری رات تیݙے گھر ݙیوا ٻلدا رہندا ہے۔ اماں حلیمہ نے فرمایا، آؤ ول میں تہاکوں ݙکھاواں میݙے گھر کیڑھا چراغ روشن ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ ما کنا نحتاج الی السراج من یوم اخذناہ۔ ہم جولیاں تے سہیلیاں کوں گھن کے جلے گھر اچ آندیاں ہن تاں حضور ستے پئے ہن پینگھے دے وچ، اشارہ کر کے آہدیاں ہن، جیڑھی ݙیہاڑ دا اے سوہݨا میݙے گھر اچ آئے نا، میکوں ݙیوے دی لوڑ ہی کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ دیے کی ضرورت، نہ مشعل کی حاجت، عجب روشنی پائی تو نے حلیمہ۔ سبحان اللہ۔ والضحیٰ۔